همساين غير بيشن خشي يبره كاروسا سهل همساين كر تركي أمز دت الله تعالى هن باغات هن هز تركي أمز دت الله تعالى هن تجارة تش تركي بيشن خشي يبر حالان كي مسلمان سن شيء وشو أگر أمز مسلمان بيش نش تركي وش يجس الله تعالى أمز سن خطر بركة تك دعاء مانقول يل أمز سن خطر بركة تك دعاء مانجي يمس تكري بركة ذات ذو الجلال حضرتي الله تعالى شيخ خزان وسي جادو چھ دماغس پٹ اثر کرن اچھ دلیل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سحر کرنا آو یل تمن جادو کرنا آو تم چھ پانے کرن بیان دپنے سے اس کا چیز کرن تنول پتوس تو روزن یاد اس کو تنول کی تنول چھ کرنے اس اس کو اس گرواج نی نج گسن ام پتوس مشرب سبدن اس گیا امس گرواج نی نشکن اس چھ وین گسنے ام تل طور فکری جادو چھ دماغس پر اثر کرن چھ دماغس متاثر کرن کشیر من چھ آجی جادو سلسل زیادے ہمساین بنو مکان بیس ہمسای چھن خوشی ون دپن کرو جادو ہمساین ان گئی بیس ان خوشی ون ہے کرو سا سہت ہمساین کر ترقی امیز دیت اللہ تعالی ہن باغاتن ہنز ترقی امیز دیت اللہ تعالی ہن تجارت تش ترقی بیس ان خوشی ون حالانکہ مسلمان سن شیع وچھو اگر امیز مسلمان بیس نش ترقی وچھ یہ گسی اللہ تعالی ہس امسن خطر برکت تک دعا مانگون یل امسن خطر برکت تک دعا مانگی یہ مستکری برکت ذات ذل جلال حضرت اللہ تعالی شیخ خزان ویسی مگر سنیز دل اسمان شو حس دکنار کینوکنار بغزوکنار عداوتوکنار اشی امین آرم کھیمی سن دل چھ پھٹن اس قابل واللہ سن اس دل اس مجھے صرف عداوت بغض حسد نفرت کین ہے کس اخص اشن خوشی ایون سون مسلمان بوئی کیا کر ترقی اس گا سو خوشی گا سے یل اس پانون بوئی وچھون ترقی اس گا سو خوشی گا سے دماغ شجادو سے متاثر کسن دلیل چی ہے